شاديين في طيب هناكم. في حق الصالحين ذي الشيعي بوعار، يجري والعشق مني راعي لرضاكم. يطول حسبنا يوم الموقف في الحشر معاكم. يطول حسابنا يوم الموقف في الحشر معاكم. أحسن ما يقال عندي بسم الله بيك البدا، حبك في سلطان جسدي، عزك يا عين وحدك. عزك يا عين وحدة مثل النحلة اللي تسدي، تنسج شهدة فوق شهدة. تنسج شهدة فوق شهدة. محمد يا سيدي صلى الله عليك البدا، محمد يا العربي ما عزك يا عين وحدة. اللهم صلي وسلم طول الدار على نبينا. نجوم الليل الذهب امطار النازلين. السلحف والحوت البكم في البحور الغامقين، يغسل في الخموم سدي. منسوج قميص وردة شعار سلك حرير ديدي، ما حملت في ظله دودة. يا محمد يا سيدي صلى الله عليك البدا، يا محمد يا العربي ما عزك يا عين وحدة. صلى الله عليك وثنى ألف سلام عليك ثاني. لول انت لا نور جنة يشرق ولا نيران سنين. نحتاجوك الهيك وهنا يا من بيك تسند، حرر لي أبي وجدي ووالدتي. أبي وجدي، طلق روحي وجسدي، داويني نبرة من الداء يا محمد يا سيدي، صلى الله عليك الفدا يا محمد يا العربي، مع الزاد يا عين وحده. داويني بدواك نبرة من وسواس لا نرى، إذا كان بليس عبرة عندي حي لا نراه. أعوذ بالله نبرة نختم بالقرآن فاهو نظر كتاب الله عندي، يكفيني قوتي وعدة لازم بيه القوم وحدي، نفسي والشيطان العدا يا محمد يا سيدي، صلى الله عليك البدا. من تدبير ابليس القدر صدفتني يا قوم فتنة، خجلتني من جنبي اليسار من تمزاق الدين خفنا. احفظ يا مولاي وستر والعنه 70 لعنة، وخطوف القدا والرقدين، ولطمتو لطمة شديدة ضربتو بقطيب هندي، وعطيتو 200 جلدة يا محمد يا سيدي، صلى الله عليك البدا. يا محمد لا تسلم في المداح وفي قبيله، نبغيك عليا تبرم تبرمت كنا يولو. غيرك لا نعم ينعم، يوم كبير عصيف هولو، يوم عطش ما فيه والي، وجوه الكفار سودا ينكبوا في نار تبدي جهنم على صهيدا. محمد يا سيدي، صلى الله عليك البدا. يا محمد لا تسلم في روحي واهلي وناسي، ولدي والتراك والعجم، بلدي والتراك والعجم، والعربان تقي وعاصي. لي في مضنى. أنا آدم قد شعر جسدي وراسي قد سميت عليك ولدي. قلت تكافيني بالحظة من مراكش ليك نهدي، حررني حتى جرادة محمد يا سيدي، صلى الله عليك نبدا. يا محمد يا المجد سرح ليك الناس شتا، سرح ليك الناس شتا، في قبري نبغيك توكد الجنة مفتاحها انت، الجنة مفتاحها انت. الكفر في النار يخلد، العصير تجاك حتى، العصير تجاك حتى. يا سيد رقية تودي، يا سيد رقية تودي، يا سيد رقية تودي، بين ايدين الله سجدة. ثم المنادي ينادي ارفع راسك يا العمدة، يا محمد هاي سيدي صلى الله عليك لبدا. محمد يا العربي ما عزك يا عين وحدة، محمد اللي كيفزع من لالوف الناس واليه. لا منا يقول يمنع من سطوة مول الموالي، معناه نرجاك تشفع في من هو عصي بحالي، راغب في الدنيا بزادي، راغب في الدنيا بزادي، راغب في الدنيا بزادي. في ديني شفيت العدا، قطعت يدي بيدي ما نفلت ولو بسجدة. يا محمد صلى الله عليك البدا، معزك يا عين وحدة. يا محمد بجاه وجهك لول انت شكون يسال فيا، دوك التراك اللي تسكسك ولادي ضاعوا رعايا. عرفوني لما مدحتك نفخر بيك ولا عليا، رفرف فوق الراس بندي، فوق الراس بندي، رفرف فوق الراس بندي. والباسي حلة جديدة مفتاح الخير في يدي، يا مدي بك سعيدة. يا محمد يا سيدي صلى الله عليك البدا، يا معزك يا عين وحدة. دنيا تجهر حنت ما ظناه همة عظيمة، الماشي والطيار غنت باسمك يا المختار ديما. عساكر في الكون رنت تنشر في خيبة وخيمة، جالس علماء صديق دوالي الخير رشدة، الضفادع في شط وادي سهرت بيك ليالي عدة. يا محمد يا سيدي صلى الله عليك لبدا. يا محمد يا العربي، معزك يا عيد وحدة. استنى والموت في طريق ما ظلنا إلا عظيمة. إذا نمت نموت قبري وإذا قمت نقوم حية. هذا فاش فنيت عمري نرجى الله يعفو عليا. إذا كان يقول عبدي، إذا كان يقول عبدي، إذا كان يقول عبدي قبل لا نلقاه عمدا. راني خايف باش نفدي ولليوم هو الغدا. محمد يا سيدي صلى الله عليك البدا. محمد يا العربي عز يا عين وحده. ما قدمت إلا ذنوبي وهب يا مولاي توبة. بحل كبر وبان شيبي من قدامي صار عقبة. استر يا مولاي عيبي يا نضحى للناس عجبة. خلعني من نقصان جهدي، خلعني من نقصان جهدي، خلعني من نقصان جهدي وعيوبي تمو زيادة. بلا جابي يقول يدي يبغي الخير بلا عبادة. يا محمد هاي سيدي الله عليك البدا. يا محمد يا العربي ما عزك يا عين وحدة. نرجى الله يدوم فرحي راني بيه وبيك فرح. فضل خير وزاد ربحي كل نهار جديد الربح. نغزل في الزخار مدحي صافي عذب ولي سمالح. شعشع نوار نوار خدي، شعشع نوار نوار خدي. شعشع نوار نوار خدي، شعشع نوار نوار خدي. إلا نار نحكيه وردة تغمس في طيب وادي. حسنت لي منو سيادة فيني تصديق النية وتحيك في كل خاطي. 99 رؤيا المولى مازال يعطي. كفاني مول الهدية قبل يا مولاي شرطي. خلق الله بادي وبنتي مغطوسات الخير شاهدة. اليهود. وملي مات عنا شباب ختموا لي في صلاتو صاحب الغمامة. الهادي في قنعاتو نرجوه يوم القيامة. جهلي رضعاتو اسم السادي يا حليم يسرع بينا للخلودي الكحل والحضار والجدة. يمنعنا من نار جبدي جهنم كحلة صعيدة. محمد هاي سيدي صلى الله عليك باغي بين الورم باغي بين الورم مدحي مفروزك الحليب بين صافي صافي من عجلة القطو. نمدح سيد العباد طه المكتفي أدمت عيني تشوف من قيس الزمان اللي سند كتافي. محمد سابغ الحروف رب العرش يا شافي يا عافي عظام الخلوق. رب العرش يا شافي يا عافي عظام. يا رب العرش يا مكفل بذنوبي سبحانك لا تزول يا نعمي. وفي لي الله مطمع مرغوبي طلع لي الوعد وبطادي جاد. عيني عيني غرد يا محبوبي سيرة النور هاشمي سيد الرسل سيد الملايكة سفوف سيد الملايكة سفوف. من ورا حساب مهمته راني دافي سيف لك كيف وسيوف راني مداح عليه بالقلب الصافي رحم عظام الزور. يا رب العرش يا شافي يا عافي رحم عظام القلوب. يا رب العرش يا شافي يا عافي رحم عظام القلوب. الناس لها شغال وشغال بتفضيل وانا شغلي تجارة الهادي المختار. في حق الركن والمدينة والخليل لا نحتاج حد خير ويا حظا. مدح ونمدح اتهامي طول الليل ما دمت انا صحيح انتفنى العمار نراعي فيك الخروف نراعي فيك الخروف انك تعلمو محمد. عليه خوه، وين ما شاف النهجة يفرزع ويلافي، رحم عظام الخلوق يا رب العرش يا الشافي يا عافي، ارحم عظام الخلوق يا رب العرش يا الشافي يا عافي، ارحم عظام الخلوق. يوم نزلت من بطن الوالدة بات جوارحي على الكبدة جنزل، توليت محترس على المايدة، نذوق اللي نذوق والباقي مازال، مو حالي ذا نظرت في حر الكبدة، كبدة ميمين سبال الحاودة ما كان بحر ذا الحروب، ما كان بحر ذا الحروب. يعجبني منين نقرا مصحافي سبحانه ذو الرؤوف، علمنا من علاف النسب اصلي وسلافي، ارحم عظام بالخلوق يا رب العرش يا الشافي يا عافي، ارحم عظام بالخلوق يا رب العرش يا الشافي يا عافي، ارحم عظام بالخلوق. لولا طه وهمتي سيف العشاق، لولا طه وهمتو سيف العشاق، من سويا الخوب الكنز وقيا. ارفع قدري وهمتي راه البراق، حتى راهي الناس تشهد ما فيا، وجعل اسمي مع سمو عقده وشناق، صلى الله عليه ما دامت الدنيا. الناس ظهرها سحوف، الناس ظهرها سحوف، الناس ظهرها سحوف. العبد اللي كريم بالصاع كافي، يتسرعيبو على النيوم، سيفو طول الدوام ما يرجع حافي. ارحم عظام بن خلود، من يعمل خير خير مثقال ذرات، يصيب الخير حق في دار النعيم. من يعمل شر شر مثقال ذرات، يصيب الشر حق في دار الجحيم. سبق الغاشي نسبق تراه قدامك. تخدم يا جزاب غير صوف. كمثل غبار هز موري حسافي وتبعها من الخزوف. لكحل منها يقول يا الله عافي. الدنيا جزاب غير صوف. كمثل غبار هز موري حسافي أو تابعها من الخزوف. لكحل منها يقول يا ربي عافي. رحم عظام بن خلوف، رحم عظام بن خلوف، رحم عظام بن خلوف، رحم عظام بن خلوف. يا العبد يا العبد الجهل خصيص الله يهديك، لطريق الدين والصلاة والسلام. هذ الدنيا غرور كنها مثل فريق، ما خلدوا فيها فرع نسلوا بحساب. ملك الملك مشدهم مشدت الدين، ما خلدوا ما رغوا ما نطقوا بكلام. وين شداتهم الصخور، وين شداتهم الصخور، أي شداد والصخور، أي شداد والصخور. نمرود اللبيب قبول اللافي يضرب بالصف بالكفوف. دو ولا علاش فربينك يا في. ارحم عظام من خلوف يا رب العرش يا الشافي يا في. ارحم عظام بن خلوف يا رب العرش يا الشافي يا عافي. ارحم عظام بن خلوف. القايل اللي يقول لا اله الا الله يربح من كثر الصلاة وعلى البشير. لولاه ما تكون لا نسبة لا جاه، لا كرسي لا قلم لا شعاع المنير. يا سعد اللي مشى وزار حيا، شهد من نازل السعادة في روحي. يا ربي ثبت الوقوف، يا ربي ثبت الوقوف، يا ربي ثبت الوقوف، يا ربي ثبت الوقوف. على عرفة نكون راعي بطرافي ونقول يا سعد بن خلوف، نشطح بكمايمي ونشهد بطرافي. ارحم عظام بن خلوف رب العرش يا الشافي يا عافي. ارحم عظام بن خلوف يا رب العرش يا الشافي يا عافي. ارحم عظام بن خلوف. يا ربي جاه صوت نشرح شرح صدري ويسر امري يا مبعوث. يا ربي يا ربي جاه صورة نشرح شرح صدري ويسر امري يا معبود. بجاه الحواومي مؤايات الفات. جعلني في جوار طه بولباتو، انا وقبيلتي وسامع دون فصاح، فالظن والعقل مع الطول، بجاه عثمان وابن عوف، جاه عثمان وابن عوف، المذاهب كلهم والحنافي، ستر كان والخطوط، النور العظيم والسر الخام، محمد عظام بن خلول، يا رب العرش يا الشافي يا عافي، ارحم عظام بن خلول، يا رب العرش يا الشافي يا عافي، ارحم عظام بن خلول. صلى الله عليه ما دامت الفضاء، والرضا على أصحابه العشرة الكرام، دول المطر نازلة وندوم الدار، قد ما كان في الحزن وجات العور، قد الخفي وما ظهر ما بين النجار، قد اللي ساجدين تقاتل الصوت، لا تلقى شدة الكفر، تلقى شدة الكفر، النية الوافية قلب الصافي، والحكا داخل الكلوب، نقص النية يكون منديل وطافي، ارحم عظام بن خلول، رب العرش يا شافي يا عافي، ارحم عظام بن خلول، يا رب العرش يا شافي يا عافي، ارحم عظامنا جميع. باقي بين الورى نطوف، مدحي مفروز الحليب بيض صافي، صافي من عجل الطوف، نمدح سيد العباد طه المكتفي، ما دامت عيني تشوف، من قيس زمان ليه سنة كتافي، محمد سابغ الحروف، رب العرش يا الشافي يا عافي، هم عظام بالخلول، رب العرش يا الشافي يا عافي، رحم عظام بالخلول، يا سيد كل سيد الله الله، يا غوث المذنبين يا مولاي، بك حق النار تحمد الله الله، وبك يا نور العين يا مولاي، بك طلع النبي وسعد الله الله، ونزل كل حين يا مولاي، سبحان ربي الظالم، سبحان ربي من الظالم، كليتي وسالم، بيبي يا محمد الله الله، عزي والشرف يا مولاي، حبيبي يا محمد. هو. الله الله وكذاك المعجزات يا مولاي. بك طلع الوجه وسعد الله الله ونزل بالملايين يا مولاي. اطلبوا مني سلام الله الله من عدوها فنجاة يا مولاي. البعير كلامه شاهد بك وصار حبيبي يا محمد. الله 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 تعزي وشرف يا مولاي. حبيبي يا محمد الله الله تعزي وشرف يا مولاي. حبيبي يا محمد الله الله تعزي وشرف يا مولاي. حبيبي يا محمد الله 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 يا مولاي. يعطيكم الصحة، يعطيك الصحة. كان معكم رضا عمورة أول مرة على أمواج إذاعة البهجة في استوديو البهجة. يعطيك الصحة رضا. الله يسلمك مدام. نشكر الفرقة الموسيقية اللي حضرت معاك. رضا دوك تحكي لنا واش هو إحساسك، يعني est-ce que كنت تسنى فيها هكذا تجوز القعدة هذه ولا كنت متخوف شوية من بعد كي وصلت هنا شغل؟ قلت لك y a eu deux mi-temps. Bon la mi-temps كانت تاعي، بعد la deuxième تاع سما c'était تاع l'orchestre تاع كيما قلت لك deuxième mi-temps تاع l'entraîneur. Donc ايه صح، يقولوا هكذا، يقولوا هكذا. Alors l'entraîneur نعوضوه برئيس الجو، chef d'orchestre. نعوضوه ب l'orchestre. Donc y a eu هذيك شغل الاندماج، تأقلمنا الحمد لله، وان شاء الله ما يكونش ثقيل عليهم هكذا. Mais sinon كي تخدم في العادي في الاعراس الى اخره، شكون الاوركستر ديالك؟ يعني تخدم à chaque fois مع من ولا عندك اوركستر يعني؟ يعني نقول لك en toute franchise، بكل صراحه، والله غير يعني نخدم avec n'importe qui، صدقيني بالله. المهم لان parce que كاين parce que علاش كاين فنانين اللي مركزين، بالك انت بحكم اللي راك تعمل عندك وظيفه ما عندكش الوقت باش تكون دائما حاضر في العراس، donc ما تقدرش تلتزم حتى l'orchestre عموما. سليم يمشيو مع هذاك المطرب اللي يخدم 7 sur 7 مثلا ولا 5 sur 7، صح؟ ان شاء الله مازال ما وصلتش لهذا نهار مور la retraite ان شاء الله توصل لهذا. والله غير هكذا كاين beaucoup d'artistes اللي هكذا شغل منقسمين هكذا كما يقولوا بين الوظيفه ديالهم، بين حبهم، بين الارتباط ديالهم، بين حبهم للفن، لكن يعاودوا يرجعوا للفن مرجعهم. ونقول لك يعني هذه والله غير بالك الشيخ ياسين على بالو بلي بيناتنا plus que كي واحده اخرى. Donc كي نكسروا شغل généralement بيناتنا. مثلا نعطيك exemple، دوك مثلا انا نسهر الكريم مثلا يحشمني des fois نطلع، بصح بيناتنا تكون بيناتنا في الحومه مثلا ولا عند الحباب هكذايا، voilà donc. وتكون هكذاك خير d'ailleurs كي تكونوا بيناتكم نتوما برك الدواقين والناس اللي يعرفوا، c'est mieux parce que المتعه تكون اكثر، خاطرش في العرس parfois c'est الناس اللي ماشي بزاف دواقين، يحبوا غير البروالي يحبوا، c'est vrai هذا هو المشكل. يعطيك الصحة رضا، اسعدتنا بوجودك معنا، يعطيك الصحة. نقول لك تحية كل المستمعين، الله يسلمك، ان شاء الله تكون عندنا فرصة نتلاقى مرة واحدة أخرى. جمال تفضل تفضل. اختنا بلا شكرا d'abord على الحصه هذه، ونشكر الشيخ والجوق، بارك الله فيكم. انا حبيت un petit coucou, un cousin qui est très cher pour moi, c'est مجيد موال، سلم عليك هو كي عائله تاعو وبارك الله فيكم. ان شاء الله يكون يسمع فينا. يعطيك الصحة رضا، ان شاء الله نتلاقاو ان شاء الله، ان شاء الله توجد لنا programme واحد اخر ونعاودوا نتلاقاو. يعطيكم الصحة ياسين العيضة التقنية، مروان زياني. نتلاقى بكم يوم الجمعة من 11 ل 12 في عدد جديد من حصة الحان خالدة. حتى نلتقي نتمنى لكم أمتع الأوقات مع باقي برامج إذاعة البهجة. بقوا على خير. الصحة نبيل.